ڪوئي گل باقي رهيگا، نا چمن رهه جائيگا، پر رسول الله ڪا دين حسن رهه جائيگا. هم سفير و باغ ۾ هي ڪوئي دم ڪا چهچها، بلبلين اڙ جائين گي، سونا چمن رهه جائيگا. اطلس ڪم خواب ڪي پوشاڪ پر نازان نه هو، اس تن بي جان پر خاڪي ڪفن رهه جائيگا. جليل القدر تابعي بزرگ حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه پنهنجي گهر جي دروازي تي تشريف فرما هئا ته اتان هڪ جنازو گذريو. پاڻ رحمة الله تعالٰي عليه به اٿيا ۽ جنازي جي پويان پويان هلڻ لڳا. جنازي جي پٺيان هڪ ننڍڙي ٻارڙي زارو قطار روئيندي تيز هلي رهي هئي. اها چئي رهي هئي، پيارا بابا، اڄ مون تي اهو وقت آيو آهي، جيڪو پهريان ڪڏهن نه آيو هو. حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه جڏهن اهو درد ڀريو آواز ٻڌو ته اکيون اشڪبار، دل بي قرار ٿي وئي. شفقت وچان ان يتيم ۽ غمگين ڇوڪريء جي مٿي تي هٿ ڦيريو ۽ فرمايائون، ڌيء! تو تي نه، بلڪه تنهنجي مرحوم بابا تي اهو وقت آيو آهي، جيڪو اڄ کان پهريان ڪڏهن نه آيو هو. ٻئي ڏينهن پاڻ رحمة الله تعالٰي عليه ان ٻارڙيء کي ڏٺو ته ڳوڙها ڳاڙيندي قبرستان ڏانهن وڃي رهي آهي. حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه به عبرت حاصل ڪرڻ لاء ان جي پٺيان هلڻ لڳا. قبرستان پهچي ڪري ٻارڙي پنهنجي مرحوم والد جي قبر وٽ ويهي رهي. حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه هڪ وڻ جي اوٽ ۾ بيهي رهيو. ٻارڙي پنهنجا ڳل مٽيء تي رکي روئي ڪري چوڻ لڳي. پيارا بابا! توهان انڌيريء ۾ ڏيئي ۽ ڪنهن ساٿيء بنا قبر جي پهرين رات ڪيئن گذاري؟ پيارا بابا! ڪالهه رات ته مان گهر ۾ توهان جي لاء ڏيئو ٻاريو هو، اڄ رات قبر ۾ ڏيئو ڪنهن ٻاريو هوندو؟ پيارا بابا! ڪالهه رات گهر ۾ مون توهان جي لاء بسترو وڇايو هو. اڄ رات قبر ۾ بسترو ڪنهن وڇايو هوندو؟ پيارا بابا! ڪالهه رات گهر ۾ مون توهان جي هٿن پيرن کي زور ڏنا هئا. اڄ رات قبر ۾ هٿن پيرن کي ڪنهن زور ڏنا هوندا؟ پيارا بابا ڪالهه رات گهر ۾ مون توهان کي پاڻي پيارو هو. اڄ رات قبر ۾ جڏهن اڃ لڳي هوندي ۽ توهان پاڻي گهريو هوندو ته پاڻي ڪنهن ڏنو هوندو؟ پيارا بابا ڪالهه رات ته توهان جي جسم تي چادر مون رکي هئي، اڄ رات ڪنهن رکي هوندي؟ پيارا بابا! ڪالهه رات ته گهر جي اندر توهان جي چهري تان پگهر مان اگهندي رهيس. اڄ رات قبر ۾ پگهر ڪنهن صاف ڪيو هوندو؟ پيارا بابا! ڪالهه رات تائين ته توهان مون کي جڏهن به سڏيندا هيؤ، مان ايندي هيس. اڄ رات قبر ۾ توهان کي ڪنهن سڏيو هوندو؟ ۽ توهان جو سڏ ٻڌي ڪير آيو هوندو؟ پيارا بابا! ڪالهه رات تائين جڏهن توهان کي بک لڳي هئي ته مان ماني کڻي آئي هيس. اڄ رات جڏهن قبر ۾ بک لڳي هوندي ته کاڌو ڪنهن ڏنو هوندو؟ پيارا بابا! ڪالهه تائين ته مون توهان جي لاء مختلف قسمن جا کاڌا تيار ڪيا هئا. اڄ قبر ۾ پهرين رات ڪنهن تيار ڪيا هوندا؟ حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه غمگين ۽ ڏکايل ٻارڙيء جون اهي درد ڀريون ڳالهيون ٻڌي روئي پيا ۽ ويجهو وڃي فرمايو، اي ڌيء! ائين نه، بلڪه هيئن چئو، پيارا بابا! دفن ڪرڻ وقت توهان جو منهن قبلي ڏانهن ڪيو ويو هو. ڇا هاڻي به انهيء حالت ۾ آهي يا ٻئي طرف منهن ڦيريو ويو آهي؟ پيارا بابا! توهان کي صاف سٿرو ڪفن پارائي دفن ڪيو ويو هو. ڇا اهو اڃا تائين صاف سٿرو ئي آهي؟ پيارا بابا! توهان کي قبر ۾ صحيح سلامت جسم سان رکيو ويو هو. ڇا اڃا تائين جسم سلامت آهي يا ان کي ڪيڙن ماڪوڙن کائي ڇڏيو آهي؟ پيارا بابا! عالم سڳورا فرمائن ٿا ته قبر جي پهرين رات ٻانهي کان ايمان جي باري ۾ سوال ڪيو ويندو. ته ڪو جواب ڏيندو ۽ ڪو مايوس رهندو ته توهان ان سوال جو صحيح جواب ڏنو يا ناڪام ٿي ويؤ. پيارا بابا! عالم سڳورا فرمائن ٿا ته ڪن مردن تي قبر ڪشادي ٿي ويندي آهي ۽ ڪن تي تنگ ٿي ويندي آهي. ته توهان تي قبر تنگي ڪئي آهي يا ڪشادگي؟ پيارا بابا! عالم سڳورا فرمائن ٿا ته ڪنهن ميت جي ڪفن کي جنتي ڪفن سان ۽ ڪنهن جي ڪفن کي جهنمي باهه جي ڪفن سان بدلايو ويندو آهي ته توهان جو ڪفن باهه سان بدلايو ويو آهي يا جنتي ڪفن سان؟ پيارا بابا! عالم سڳورا فرمائن ٿا ته قبر ڪنهن کي اهڙي طرح دٻائيندي آهي، جهڙي طرح ماء پنهنجي وڇڙيل پٽ کي شفقت وچان سيني سان لائيندي آهي ۽ ڪنهن کي غضبناڪ ٿي ايتري زور سان چيڀاٽيندي آهي جو ان جون پاسراٽيون ٽٽي هڪ ٻئي ۾ ملي وينديون آهن ته قبر توهان کي ماء وانگر نرميء سان ڳلي لڳايو يا پاسراٽيون ڀڃي ڇڏيون. پيارا بابا! عالم سڳورا فرمائن ٿا ته مردي کي جڏهن قبر ۾ لاٿو ويندو آهي ته اهو ٻنهي صورتن ۾ پڇتائيندو آهي. جيڪڏهن نيڪ ٻانهو آهي ته ان ڳالهه تي پڇتائيندو آهي. ته ان گهڻيون نيڪيون ڇو نه ڪيون ۽ جيڪڏهن گنهگار آهي ته ان لاء پڇتائيندو ته گناهه ڇو ڪيا. پيارا بابا! توهان نيڪين جي گهٽ هئڻ جي ڪري پڇتايو يا گناهن تي؟ پيارا بابا! ڪالهه تائين جڏهن مان توهان کي سڏيندي هيس ته مون کي جواب ڏيندا هئا. اڄ مان ڪيتري بدنصيب آهيان جو قبر جي سيرانديء کان توهان کي سڏي رهي آهيان، پر مون کي توهان جي جواب جو آواز ٻڌڻ ۾ نه ٿو اچي. پيارا بابا! توهان ته مون کان ائين جدا ٿي ويؤ جو قيامت تائين ٻيهر وري نه ملي سگهندؤ. اي ربّ ڪريم! قيامت جي ميدان ۾ مون کي پنهنجي بابا جي ملاقات کان محروم نه ڪجان. حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه جون اهي ڳالهيون ٻڌي ان ٻارڙيء عرض ڪيو، اي منهنجا سردار! توهان جي نصيحت ڀرين ڳالهين مون کي غفلت مان سجاڳ ڪري ڇڏيو آهي. ان کان پوء اها ٻارڙي روئندي حضرت سيدنا حسن بصري رحمة الله تعالٰي عليه سان گڏ واپس موٽي آئي. آنکين رو رو ڪي سوجاني والي، جاني والي نهين آني والي، ڪوئي دن ۾ يه. सरा ओझड़ है, अरे ओ छावनी छाने वाले, नफ्स में खाक हुआ तो न मिटा, हे मेरी जान के खाने वाले, साथ ले लो मुझे मैं मुजरिम हूँ, राह में पड़ते हैं थाने वाले, हो गया धक से कलीजा मेरा, हाय रुखसत की सुनाने वाले। प्यारा मुसलमान भाइरो, तव्हां सभिनी जो कॾहिं न कॾहिं त क़बुरिस्तान वञण जो इतिफ़ाक़ थियो हूंदो। छा कॾहिं गौर कयो त क़बुरिस्तान जूं सोगवार फ़ज़ाऊं, ग़मनाक हवाऊं ॼण त ऐलान करे रहियूं आहिनि, ए दुनियावी ज़िंदगीअ में मुतमइन रहण वारो, तव्हां सभिनी खे हिकु न हिकु ॾींहुं हिन वीराने में اونداهي قبر ۾ داخل ٿيڻو آهي. ياد رکو، هي قبرون جيڪي مٿان کان هڪ جهڙيون نظر اچن ٿيون، ضروري ناهي ته انهن جون اندروني حالتون به ساڳيون هجن. جي ها، ان مٽيء جي ڍير هيٺان دفن ٿيڻ وارو جيڪڏهن ڪو نمازي هيو، رمضان المبارڪ جا روزا رکڻ وارو هيو، سڄو مبارڪ مهينو يا گهٽ ۾ گهٽ آخري عشري جو اعتڪاف ڪرڻ وارو هيو. جيڪڏهن ڪوئي رمضان جو عاشق ۽ قدردان هيو، فرض هئڻ جي صورت ۾ پنهنجي زڪوات پوري ادا ڪرڻ وارو هيو، رزق حلال ڪمائڻ وارو هيو، ڪفايت موجب حلال روزي ملڻ تي قناعت ڪرڻ وارو هيو. جيڪڏهن ڪوئي تلاوت قرآن ڪرڻ وارو هيو، تهجد، اشراق، چاشت ۽ اوابين جا نفل ادا ڪرڻ وارو هيو، عاجزي ڪرڻ وارو هيو، جيڪڏهن ڪوئي حسن اخلاق جو پيڪر هيو، شريعت جي مطابق هڪ مٺ ڏاڙهي رکڻ وارو هيو، مٿي تي پٽڪي جو تاج سجائڻ وارو هيو، سنتن تي عمل ڪرڻ وارو هيو، جيڪڏهن ڪوئي ماء پيء جي فرمانبرداري ڪرڻ وارو هيو، ٻانهن جا حق ادا ڪرڻ وارو هيو، الله پاڪ ۽ ان جي پياري محبوب صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو چاهڻ وارو هيو. صحابه ڪرام عليهم الرضوان، اهل بيت عظام ۽ اولياء ڪرام رحمهم الله السلام جو عاشق هيو ته ان جي قبر جيڪا مٿان کان مٽيء جو ڍير نظر اچي پئي، ٿي سگهي ٿو ته الله پاڪ ۽ رسول صلي الله عليه واٰله وسلم جي فضل ۽ ڪرم سان ان جو اندروني حصو حد نگاهه تائين وسيع ٿي چڪو هجي، قبر ۾ جنت جي دري کلي وئي هجي ۽ ان مٽيء جي ظاهري ڍير هيٺان جنت جو خوبصورت باغ موجود هجي. ٻئي طرف ان مٽيء جي ڍير هيٺان دفن ٿيڻ وارو جيڪڏهن بي نمازي هيو، رمضان المبارڪ جا روزا ڄاڻي واڻي برباد ڪرڻ وارو هيو، رمضان المبارڪ جي راتين جو گهٽين ۾ ڪرڪيٽ وغيره راندين جي ذريعي مسلمانن جي عبادتن يا ننڊ ۾ خلل پيدا ڪرڻ وارو، يا اهڙي طرح جي راندين وارو جو تماشائي بڻجي انهن جي حوصله افزائي ڪرڻ وارو هيو. فرض هجڻ جي باوجود زڪوات جي ادائگي ۾ بخل ڪرڻ وارو هيو. جيڪڏهن ڪوئي حرام روزي ڪمائڻ وارو هيو، وياج ۽ رشوت جو واپار ڪرڻ وارو هيو، ماڻهن جو قرض کائڻ وارو هيو، شراب پيئڻ، جوا کيڏڻ، شراب ۽ جوا جا اڏا هلائڻ وارو هيو. جيڪڏهن ڪوئي بنا اجازت شرعي مسلمانن جي دل ڏکائڻ وارو هيو، مسلمانن کي ڊيڄاري ڌمڪيون ڏئي ڀتو وصول ڪرڻ وارو هيو، جيڪڏهن ڪوئي پيسن جي ڪري مسلمانن کي اغوا ڪرڻ وارو هيو، ڪوئي چوري ڪرڻ وارو هيو، ڦر ڪرڻ وارو هيو، امانت ۾ خيانت ڪرڻ وارو هيو، زمينن تي ناجائز قبضا ڪرڻ وارو هيو. بيوس هارين جو رت پيئڻ وارو هيو. ڪرسيء جي لالچ ۾ مست ٿي ڪري غريبن تي ظلم و ستم جا پهاڙ ڪيرائڻ وارو هيو. ڏاڙهي ڪوڙائڻ يا هڪ مٺ کان گهٽائڻ وارو هيو. جيڪڏهن ڪوئي فلمون ڊراما ڏسڻ وارو هيو، گانا باجا ٻڌڻ وارو هيو، گاريون ڏيڻ وارو هيو، ڪوڙ، غيبت، چغلي، الزام تراشي، بدگماني ۽ تڪبر جو عادي هيو. جيڪڏهن ڪوئي ماء پيء جو نافرمان هيو، ٿي سگهي ٿو ته ان مٽيء جي پرسڪون نظر اچڻ واري ڍير هيٺان بيقراريء وارو ماحول هجي. جهنم جي دري کلي وئي هجي، باهه ڀڙڪي رهي هجي، نانگ ۽ وشون دفن ٿيڻ واري جي جسم تي چنبڙيل هجن ۽ دانهن ۽ ڪوڪن جو وڏو آواز هجي، جنهن کي اسان نه ٿا ٻڌي سگهون. هاء غافل وو ڪيا جگه هي جهان پانچ جاتي هين چار ڦرتي هين بائين رستي نه جا مسافر سن مال هي راه مار ڦرتي هين جاگ سنسان بن هي رات آئي گرگ ڀر شڪار ڦرتي هين نفس يه ڪوئي چال هي ظالم جيسي خاصي بيدار ڦرتي هين. پيارا مسلمان ڀائرو! هنن قبرستانن جي ويرانين کي ڏسو ۽ غور ڪيو ته ڇا جيئري اسان مان ڪو ڪنهن قبرستان ۾ صرف هڪ رات اڪيلو گذاري سگهي ٿو؟ شايد ڪو به همت نه ڪري سگهي ته جڏهن جيئري اڪيلي رهڻ کان گهٻرايون ٿا ته مرڻ کان پوء جڏهن سڀئي دوست ۽ مٽ مائٽ موٽي هليا ويا هوندا، عقل سلامت هوندو، سڀ ڪجهه ڏسي ۽ ٻڌي رهيا هونداسين، پر چرڻ پرڻ ۽ ڳالهائڻ کان لاچار هونداسين. اهڙين هوش اڏائيندڙ حالتن ۾ انڌيري قبر ۾ اڪيلا ڪيئن رهي سگهنداسين؟ افسوس! اسان جو ته حال هي آهي جو جيڪڏهن سهولتن سان ڀرپور خوبصورت ايئرڪنڊيشنڊ ڪمري ۾ به اڪيلو قيد ڪيو وڃي ته گهٻرائجي ويندا آهيون. انڌيري رات هي غم ڪي گهٽا عصيان ڪي ڪالي هي دل بيڪس ڪا اس آفت ۾ آقا تو هي والي هي. اترتي چاند ڍلتي چاندني جو هو سڪي ڪر لي انڌيرا پاک آتا هي يي دو دن ڪي اجالي هي انڌيرا گهر اڪيلي جان دم گهٽتا دل اڪتاتا خدا ڪو ياد ڪر پياري وو ساعت آني والي هي. نه چونڪا دن هي ڍلني پر تيري منزل هوئي کوٽي اري او جاني والي نيند يه ڪب ڪي نڪالي هي رضا منزل تو جيسي هي وو اڪ مين ڪيا سڀي ڪو هي تم اس ڪو روتي هو يه تو ڪهو يهان هاٿ خالي هي. پيارا مسلمان ڀائرو يقين ڪريو قبرستان ۾ دفن ٿيڻ وارو اڄ اسان کي ڄڻ ته خاموش نصيحت ڪري رهيو آهي اي غافل انسانو ياد رکو ڪالهه اسان به دنيا ۾ هياسين جتي اڄ توهان آهيو ۽ سڀاڻي توهان هتي قبر ۾ اچي پهچندؤ، جتي اڄ اسان آهيون. يقيناً جيڪو دنيا ۾ پيدا ٿيو آهي، ان کي ضرور مرڻو آهي. جنهن زندگيء جا مزا ماڻيا، ان کي موت جي سختين ضرور رنج ڏنو. جنهن خوشين جا خزانا ماڻيا، ان کي موت جو غم ضرور مليو. پيارا مسلمان ڀائرو! اسان هن دنيا ۾ هڪ ترتيب سان آيا ضرور آهيون، مطلب ته پهريان ڏاڏو، پوء پيء، پوء پٽ، پوء پوٽو، پر موت لاء ترتيب ضروري ناهي. پيرسن ڏاڏو زنده هوندو آهي ۽ کير پياڪ پوٽو موت جي ور چڙهي ويندو آهي. ڪنهن جو نانو زنده هوندو آهي. پر ماء جدائيء جو صدمو ڏئي ويندي آهي. اسان مان ڪنهن جي گهر مان ڀاء جو جنازو نڪتو هوندو، ڪنهن ماء جي نظرن جي سامهون دم ڏنو هوندو، ڪنهن جي پيء موت کي ڳلي لڳايو هوندو، ڪنهن جو جوان پٽ حادثي جو شڪار ٿي موت جي منهن ۾ وڃي پيو هوندو. ڪنهن جي ڏاڏي آخري گهر قبرستان رواني ٿي هوندي ته ڪنهن جي ناني لاڏاڻو ڪري وئي هوندي. پنهنجي فوت ٿي ويل انهن مٽن مائٽن وانگر هڪ ڏينهن اسان به اوچتو هيء دنيا ڇڏي وينداسين. دلا غافل نه هو يڪدم يه دنيا ڇوڙ جانا هي باغيچي ڇوڙ ڪر خالي زمين اندر سمانا هي تيرا نازڪ بدن ڀائي جو ليٽي سيج ڦولون پر يه هوگا ايڪ دن بي جان اسي ڪيڙون ني کانا هي تو اپني موت ڪو مت ڀول ڪر سامان چلني ڪا زمين ڪي خاڪ پر سونا هي، اينٽون ڪا سرهانا هي. نه بيلي هو سڪي ڀائي، نه بيٽا باپ تي مائي، تو ڪيون ڦرتا هي سودائي، عمل ني ڪام آنا هي. ڪهان هي زور نمرودي، ڪهان هي تخت فرعوني، گئي سب ڇوڙ يي فاني، اگر نادان دانا هي. عزيز! ياد ڪر جس دن ڪي عزرائيل آئين گي، نه جاوي ڪوئي تيري سنگ اڪيلا تو ني جانا هي. جهان ڪي شغل مين شاغل خدا ڪي ذڪر سي غافل، ڪري دعويٰ ڪي يي دنيا ميرا دائم ٺڪانا هي. غلام اڪ دم نه ڪر غفلت حياتي پي نه هو غرا، خدا ڪي ياد ڪر هر دم ڪي جس ني ڪام آنا هي.